زیادہ پڑھ گئے. ایک سطر پنجابی دی ایک جملہ مسائب پڑھیے جی. سلوات با جماعت پہلے بندے لے کے آخری بندے تک میری گزارش ہے تھوڑیاں ساڑیاں ماواں نادے علی پڑھ کے دودھ کیوں پوایا ہے اس واسطے انہوں کا یہ نظریہ نہیں میرا پتر بھولا گاڑی بننا. بزرگ جانتے ہیں جوان نہیں جان. بھولا گاڑی رستہ میں زمان ماں یہ نہیں چاہتی جو میرا پتر جھارا پہلوان بن. نہیں ساری ماواں کی ایک سوچ آئی کہ میرے پترا نادی علی پڑھ کے دودھ پوا رہی ہے ساڈا دودھ حلال کرے. پہلا درس نے ماں کی جھولی کہ جس پیڑ سارے مرشد علی کا نام آوے ماواں پہ آدی نے ڈھیلے نہ پاؤ. جے جج بنو تو شیر پہ پڑھتا آ جاؤ جی آنے تو جلدی آؤ نہیں تو بہ جاؤ. جے جج بنو تو شیر پڑھتا جو رب دالیوں بڑا سرجو مجمع. جے جج بنو تو تا پڑھنا شیر سنی سنی رہو شیا شیا رہو. ایک نبی دی ماں ایک ولی دی ماں. پھر سنو. ایک نبی دی ماں ایک ولی دی ماں. جڑے مسیح تیاتر کی بیٹھے جو بھیرے والے نال نہیں بولنا ماں پتر ہی نہیں جائے دربارے بطول چاہے سا لینا پی ہوئے بولے نہیں. ایک نبی دی ماں ایک ولی دی ماں. ماما دوئن ان ونڈ وے کو جو اللہ پاک نے عزت کی میں عطا کی تھی بے قدر لوگا نہیں پہ پڑھ دا زن تیار ہوئن. ہائے محمد علی مزہ آئے علی شاہ جی بڑے سیاح علی مجمع یا علی. بھائی جتنے قصیدہ پہ پڑھتا ہے انصاف تو کرو یہ تو رواج ہی کوئی نہیں. ہوں تو یہ ہو گیا قصیدہ. ایک نبی دی ماں سبحان ایک ولی دی ماں. ماما دوئن اللہ پاک نے عزت کیویں عطا کیتی سب کو بلا کے سب کو
فائدہ لیا ہوں من قسم امام حسین دے زخمی چہرے دی امام حسین دے لاڈلے آزادار بیٹھن ذاکر بیٹھن مالک بہو عزت دے میں نے امام حسین دے زخمی چہرے دی قسم میں تیرے روامن واسطے قسم نہیں چھڑ جس بادشاہ دے ہتھاں بابا تجمل عباس تہاڈا سایہ اس قوم تے ساڈے سراں تے قائم رہے جس شہنشاہ دے ہتھاں حضرت آدم بنایا ہے یار آباد والے اودیاں دھیاں مسلماناں اتنا مارے جو پیکے چ گئیے تو برا نہیں سجب سابر چ گئیے تو شوہر نہیں سجب چھ یا سات منٹ میں پڑھنا ہے میری گزارش اپنی دھیاں نہ اپنی مرشدزادیاں میری دعا ہے کسی دی دھی اوکھی نہ ہو پتراں دی نبدی رہندی دھی اوکھی ہوئے ماں پیو جیندا مر دھی آوے نہ پیکی حویلی چ میں تہاڈے مزاج نوں سمجھدا میں پڑھدا ہی زیادہ مسائب ہاں ایک قصیدے دی عطا ہے میں جمعیاں تو مسائب پڑھن لگا تھوڑی جی مدد کرائے بھائی تاکہ میں بھی رو سکاں جڑا بندہ نہیں نہ روندا وہ زینب دے براہ دا لگدا کچھ کسے حوالے نال بھی بھول کے بھی اس گھر نال دھوکھا نہ کر عزت رزق عطا ہو سی دیاں پتراں دے نصیب چنگے ہو سنی دھی آوے نہ پیکی حویلی سجی انگل نال پتر کھبی انگل نال دھی نانکی حویلی ترسن بہن نظر آسس احمدی جائی جی زندگی دے دن کیویں گزر رہے اوکھی بھی ہو سی نا دھی اوکھی ہو سی بہن نو آخسی شکران للہ میں بڑی سکھی سونا پچھن دے انجے مجلسہ ہوندیاں حقیقت تے مبنی جڑی ہوندی انجے سونی مجلسہ ہوندی بھرا مل سس اما دی جائی جی بھائی میری بہن کافی دن ہوئے میں تیرے گھر رہی ہوں مجلس قبول ہے بھائی ہنجو بس پین بھیڑ جی بھائی زندگی دے دن کیویں گزر رہے سر چکا کر کے آکسی تہاڈے پتراں دے شہروں میں کیا سلجھیا ماحول ہے تہاڈے پتراں دے شہروں میں میں سکھی یہ اوکھی لیکن لکیندی پئی پیو مل سس بیٹی جی بابا بیٹا حالات ایسے ہیں میں تیرے گھر نہیں جا سکا میری دھی زندگی کیویں گزر رہی بابا تہاڈی دعا نال میں بڑی سکھی ہوں
جرب آدھالے ہوں بہنوں گل لو کیسی برات لو کیسی پیوت لو کیسی جدہ نظر آسس نہ جو میری ماں گی ماں دے گل لگ گیا جی اممہ میں وڈی دکھی ہیں خان مالک زندگی والا بیٹا دے میں زیادہ پڑھ گیا معذرت چاہنا جی بالکل تر چار منٹ میں مکھن لگ چلو گل ایک ذہن چ گئی میں تھوڑے واسطے نہیں پڑھن لگا میں اپنے سنیا براوا واسطے ایک جملہ پڑھن لگا پاکستان جڑا بندہ مزدوری کرتا ہے پاکستان جڑا بندہ مزدوری کرتا ہے میں بھولیا نہیں میں وقت پہ آدا پاکستان جڑا بندہ مزدوری کرتا ہے لایا او قرآن میرے سر تے رکھو پوری دنیا کسے مزدور دی دھی دی بیج قبر نہیں جی میں رسول دی دھی دی رو لو یار بیٹھے کوئی حاجی بیٹھا تھوڑی جی مدد کر دیو بھائی دو ہنیوں ہو رہا میں مالک کون سا کسے مزدور دی دھی دی بیج قبر نہیں جی میں رسول دی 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 قبر ملنگ بہ کے سن بہ کے رو رج کے رو رسول دی دی نہ قبر بھی آن پہ خیرت مسلمان ہے کی تر میں نہ کراں تہاڈا سارے میرے بچے میرے جوان بچے میرے بھائی میرے بزرگ میری ماماں میری میری دھیاں اللہ تم سکھی رکھے کسے دی دی اوکھی نہ میرے بچے بڑی سونی گل کی میں سات مرتبہ مدینے گیا اسی ہر ذریعے تے میں نہیں آتے اپنے کان دعا منگ دیا نکلن دے نہیں برداشت کر سکتے جی میرا بیٹا پیاد ہے کہ ہر ذریعے تے بن کے اسی دعا منگ دیا اپنے کان جدا میں نے محمد دی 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 قبر تے سن اپنی دعائیں بھول میں یہ دعا منگ دیا انشاءاللہ تیری قبر تے چھا ہوئے سیت پر مخدومہ دا شاعر ضلع مظفرگڑھ میرے ذاکر بچے بھائی جان دین پنجی تری سال ہو گئے میں مخصوصی پڑھ دیا چوی پنجی محرم سیت پر پچھلے تو پچھلے سال میں ایک سطر پڑھی ایک ذاکر معرفت عباس بڑا گریا بڑا مجمع کم از کم پانچ دہ ہزار کا مجمع ہوتا ہے بڑی عقیدت نال لوگ سن لیں جی میں تسی پہ سن دے من قسم رسول دے پتران دی میں جملہ پڑھیا جو ماں نو دکھ سنائے معرفت عباس کھڑے ہو گئے میں نے جعفر تیار بندیاں دی سر تو گل ٹپ گئی ایک وری بات سمجھا نہ بھین نو دسیا نہ بھرا نو دسیا نہ پیو نو دسیا ماں نو دکھ سنائے معرفت عباس آتا دس نہ لوگاں نو جدی ماں ہی مر گئی ہو امجد شاہ میں جاندا تہاڈا مزاج مصائب دا مزاج
لیکن پڑھ زیادہ گیا میں معافی چاہنا اپنے بچوں کو بھی معافی چاہنا ایک وائن پڑھ او دھی کین دکھ سنا جی بھائی جتنے پرانے بندے بیٹھے ہو رہا پرانی ذاکری کا ایک وائن سنا وا تر یا چار منٹ ہاشمیا چوں پہلا جوان ہے جڑا اپنے دور دا علی محمد الفیا رسول دی قبر پہ چمدا جمعہ پڑھی گیا مدینے مگر بہن دی اذان تے ٹرائی مائی بشیر منادی کیتی او مدینے والے آؤ جدا غازی نوکر آ لٹی کے آ گئے سونا پسند دیو بس جی ختم کر لگا بسم اللہ بس جگہ دے ادا نانا ہوں راضی ہو میرے جتنے بچے بیٹھن میری طرفوں ہدیہ جملہ کرنا ہے جدا مضمون پڑھو میری طرفوں ضرور جملہ پڑھو ایک سطر سنو بھائی محمد انفیا پوچھا بھائی جی شام چوں اجڑ کے آئے او کت بیٹھے بشیر دسیا او رسول دے روزے دا پچھاوا ہے اودی چھاں تے یار ساڈا دل بھی کردا رومن واسطے عاقبت خراب نہ کر عزادار بن کے ذاکری کر یہ سلا مل سی لے آؤ قرآن میرے سر تے رکھو بندہ رو پوے نا جی رو پوے تے سامنے کوئی شکل نظر آوے دھندلی نظر آئی محمد الفیا روندا پی آئی تے پوچھے جڑے شام چوں آئے وہ کتھے انہاں کہے سامنے بیٹھی بڑی مشکل دے نال ہنجو پوچھ کے لو جی سطر میں پڑھن لگا مسائل دی جناب فضا تے دید جما کے بی بی دی کنڈ پچھے ایک ضعیفہ بیٹھی فضا دا سلام کر کے محمد انفیہ پہ آ دے ہے اما فضا اما اے جڑی تیرے تو زیادہ ضعیف ہے میرا مولا ہے نن تڑپ دیا وے بس بھائی زیادہ پڑ گیا ایک ہاتھ جناب سید سجادہ نے پیش ایک ہاتھ باقر علوم دا دو پتران دے ہاتھ محمد دی قبر تے رکھیا دی نانا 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 ذرا قبر تو باہر آؤ نا تے غور نال ویکھو میں تھوڑے بچا آئی ہاں اپنے کو ہاں ہائے تھوڑے بچا آئی ہاں اپنے کو ہاں مزار شک ہو گئی بس جی وین پڑ رہے مزار شک ہو گئی کمر تک رسول بھائی فرمندن بنت زہرا نانا پیا پوچھ لئی سلام ہیکی تئی تے سا بوں کٹو یار پڑھیا لکھیا مجمع سلام ہیکی تئی تے سا بوں کڈنی بی بی دی نانا میں دو گلاں کرن آئی ہاں ایک شکوا کرن آئی ہاں ایک شکریہ ادا کرن فرمائیں شکوا کہندا بی بی دی تہاڈے امتیاں بیٹیوں کیوں نانا تیرے سونے چہرے دی قسم چھتی ضلع عیسیٰ دے امتی چادر دے دیا تھوڑے امتی نیزے نال لہا بیٹی میں پوچھے سلام ہکی تئی تے سا بوں کٹے دوجا میری سینا دی شکریہ
فرمائے نے شکریہ کہندا ملکہ شام ادی پکھیاں پرندیاں دا پیغمبر فرمائے نے بیٹی امتیاں دا شکوا تے پکھیاں دا شکریہ نانا گل میں کر دیاں فیصلہ آپ کر بیٹی سلام ہک کیتے تے صاحب بہو کڈے نانے دے گل وچ بائی چپائیاں بیبیا دی تیرا پتر تو مات زخمیاں تے ہک درد نہیں لہندا تو او تیرے امتیاں مارے راج راج کے ہاتھ بن کے بس بھائی نیاز علی احمد یہ زندگی دیا ملاقاتاں ہوندیاں پیاں ہوندیاں رسن بیٹا ایک تاری ساری ملاقات محشر چ ہوسی تساں اس سمائے ہو اللہ دا جہان ہو سی تسی من ضرور آخسو بابا جڑا میں جار آباد پڑھے نا 4 اکتوبر تے او ساڈا مرشد علی تاج لاحق لوں گا اج محشر چ علی دے سامنے او بہن پڑھو تاکہ اسی محشر چ بھی علی نو مقام دے لیں بیٹی اے تہا شکوا شکریہ کہنا میری سینا دی پکھیاں پرندیاں بیٹیوں کیوں نانا گل میں کر دیاں تے فیصلہ آپ کرو بیبیاں دی انسان ایک سال مسلسل زندان رکھی پکھیاں بند پرواز او متا بن چادر دی پڑدی ہوئے دی عباس دی